ہاں ایلم، اسہ منٹ اس سلس، سلس۔ نی دا چا کنگس؟ پیسہ غاتے تتویس۔ چاوہ نے خبر افک، ایڑے پیسہ جمع مننگ ءِ۔ کنے معلوم ارے، ولے۔ ولے انت؟ ای بھاز مجبور اٹک۔ کنے اگہ خبر تموس کنا جیب اٹ پیسہ افک، ای کبھی چا کنتوٹ۔ ای بھاز مجبور اٹک، کنا مجبوری نی پہہ مر۔ ای پگہ نا پیسہ تے ایتوہ، کنا کسر ہندا کانے، کنے صرف پگہ نا مہلت ایتے۔ دا پتلون، کوٹ، چشمک آک، نے تو 25 روپئی ودی مفک؟ نی امرو ورنا سے اس؟ نی راست پاسہ، ولے ای دا ٹائما بھاز مجبور اٹک۔ ای پاریٹ کہ نہ، ای نا پیسہ تے اینو تننگ کپرہ۔ اگر نے کنے آ بھروسہ اف تو نی کنا دا کتاب آتے تخک۔ ای پگہ بریوہ دا کتاب آک تان ہرفیوہ نا پیسہ آتے ایتوہ۔ دا کتاب آتے ای تین تو تخو۔ دا چار آنہ اس ہم خنپسہ۔ کنے انت فائدہ ایترہ دا؟ کنا دوست، کنا خیال پائے نی دا کتاب آتا قیمت ءِ پہہ متویس۔ اگر نے دا کتاب آتا قیمت خبر مروس نے، اینو نی the hotel آ معمولی ویٹر اس متویسہ، بلکہ اسہ جوانو مقام اسے آ مسوسہ۔ انت پاریس؟ نے انت ای جوان اٹ؟ دے درست دے کوپ ڈوہیوہ۔ جیب آک کنا پیسہ غان پر ءُ۔ نے تو 25 روپئی ودی مفکک۔ ایلم، افسوس، صد افسوس۔ نے شرم بفک؟ اسہ اسٹوڈنٹ اسے تو دنو برتاؤ کیسہ۔ نی کس ئنا مجبوری ءِ پہہ مفیسہ، نی انسان اس افیس۔ دے اٹی the hotel خس کمائی کیک؟ کم سے کم 10,000 اتیک۔ 10,000؟ گڑا دا اسہ کوپ اس چاہ نا کنگ قیامت تو بتا۔ نے 25 روپئی ضرورت ءِ نے۔ If the 50 ءِ۔ خنپر نے۔ دا مجبوری نا وخت آ نی کنا ساتھ آ بسوسک۔ ای دا احسان ءِ نا است آن کبھی زندگی بھر دننگ کپرہ۔ کنا دوست، دنو وخت نن بھاز گدریفینن۔ دنو وخت ننے آ بھاز بسنے۔ مسئلہ اس اف۔ نی انسان نا روپ اٹ کنکہ فرشتہ سے اسک۔ یقیناً نا احسان ءِ است آن دننگ کپرہ۔ جی، انت مسک، انت مسک استاد جی؟ استاد جی۔ بش، بش، استاد جی، بش، بش، بش۔ نت نا پنا۔ نت پنا مفک۔ کنے نا دکھ ئنا احساس ءِ، پہہ مسس نے؟ انت کہ پاس ای نے کہ حاضر۔ کنا چنا، نی انت کہ بسس؟ ای 20 دے اسپتال ئٹی اسٹہ، کنا بھلا ایلم ءِ ہرفنگ کن بتو، دا زندہ ءِ یا کسکنے۔ کنے ہندا دکھ ای اسہ رنگ چون آ کاریم کیوہ، نم میل والا کورے۔ کنا غریبی ابو، ہشت تو نا ای کرایہ ایتنگ کننگ کپرہ، نہ مار ئنا فیس آک ایتنگ کیوہ، نہ مار ئنا گڑاس ای پورا کننگ کیوہ۔ امرو کنا زندگی سے، کنے نما صرف محبت ضرورت ءِ کنا چنا۔ الہ دا پیسہ غاک چر۔ پین ضرورت ءِ نی پین اسہ ایڑے کینہ۔ کنا چنا، کنے دا پیسہ غا ضرورت اف۔ کنے نما محبت ضرورت ءِ۔ کنے نما محبت ضرورت ءِ۔ دا پیسہ غاک تینا درک۔ نن پانہ نن غٹ اسٹ مرین بس۔ کنا موت زندگی نا ہچ بھروسہ افک۔ آئی دا اینو کنا دا ٹانک پنا، پگہ کنا جنازہ ہنداکا کائک۔ ماما، کنے نا احساس ارے، نن نا گناہ گار ان۔ یا اللہ، شکر کنا نتے جوڑ کر، یا اللہ، شکر۔ ابا جان، دا انت؟ نی دا دے تیٹی دا بارون انگا ارغ ءِ کننگ ٹی اسک؟ کنا چنا، او تینا ارغ ءِ خواہک۔ کنے نی خواننگ کہ راہی کیسہ اور کنے آن پد ڈکوئی ٹی تینٹ نی دا دے تیٹی ارغ کنیسہ۔ انت کہ کنا چنا، ای دا مسہ چار دے نا ارغ خنتٹ۔ حیف کنا جوانی آ، ای داخس لاچار، داخس مجبور اٹ۔ پوسکنو پچ ایلو گڑاک ضرورت آک الے کہ ای نے کہ ارا ٹائم نا ارغ ہلنگ کپرہ۔ نے دا حالت اٹ خنوہ باوہ جان، کنا است کپ مریکک۔ نی کنے پا ای امر کیو، ہرانگ کاوہ ای؟ ای اینو اسہ بھلو خوشی ئسے ایسٹک۔ ایکان ای خوش خوش بسٹ کہ نے اسہ خوشخبری اس ایتوہ۔ ولے نے دا حالت اٹی خناٹک، تینا او خوشی ءِ ہم گیرام کریٹ۔ گیرام کریٹ ای تینا او خوشی ءِ۔ نی کنے دا پا کنا چنا، انت خوشی اس ایسس کنکہ؟ باوہ جان، ای تو نے کہ اسہ خوشخبری سے ایسٹہ، لیکن کنتون ہنداخس پیسہ اف، ای ہنداخس محتاج اٹ کہ نے کہ مٹھائی ہم ہتنگ کتوٹ۔ خوشخبری دادے باوہ کہ ای اینو ایم اے پاس کریٹک، مگر کنے داسہ احساس مننگ ٹی ءِ کہ کنا دا تعلیم کنے ہچ کاریم تننگ ٹی if. انتئے داڑے انصاف افک؟ داڑے انتئے ہموتے ہچ ملپک ہراتا حق ءِ، لیکن ایلوک بریرہ نیام آن ہموتا حق ءِ خلیرہ ہراتا حق مریکک۔ کنے معاف کیس باوہ جان، ای نیکہ ہچ کننگ کتوٹ، ہچ کننگ کتوٹ نیکہ۔ کنا چنا، پگہ ای کاوہ کنا سنگت سے نا مارے، بھلو آفیسر اسے، نا نوکری کہ پاو تے، اللہ کے نا نوکری مرے، ننا زندگی واپس سیٹ مرے۔ نا امید اسل مفک کنا چنا۔ شاید کنا چنا، انت ہوغسہ؟ انت پریشانی اس نا کنے پا؟ شاید ای گڑاس نے کہ مسئلہ نا حل کروٹ۔ ابا جان، دا دنیا انتئے داخس ظالم، انتئے داخس بے رحم ءِ؟ کسے کنے آ انتئے ترس بفکک؟ داخہ آزمائش، داخہ امتحان کنا نصیب اٹ انتئے لکھوکو؟ ای ہرانگ کہ کاوہ بس نا امیت واپس بریوہ۔ ای تینا نصیب ءِ انتئے بدل کننگ کپرہ باوہ جان، انتئے بدل کننگ کپرہ؟ کنا چنا، ننا خدا ءِ، خدا بھلو مہربان اسے۔ ای ہندا تینا چناڑکہ دعا کیوہ، ان اللہ مون آ کامیاب کینے۔ ای ہندا تینا چناڑکہ دعا کننگ کیوہ۔ کنا چنا، ای نماز کہ کاوہ، دعا کیوہ نے کہ اللہ مون آ کامیاب کینے۔ شاہد بھائی، حوال ایتے، the degree دا گڑا خواناس، تعلیم حاصل کریس، ڈفٹی مفٹیس ملا ملتو نے۔ دا غریبی دا غربت دن آسانی ٹی پد ہنا الیپک۔ ارا گڑا ختم کیرہ غریبی و غربت تے۔ اسٹ کہ ارے پیسہ ءِ، ایلو کہ ارے توفک ءِ۔ نی راست پاسہ جہانگیر بھائی، ای تعلیم حاصل کریٹ، انت اس کریٹ، کنا اسٹ و سہارا اس ئس کنا باوہ، او ہم کنے آن ہنا۔ داسہ کنا کس افک، کنے ہچ سمجھ بفک کہ ای انت کیو۔ نی آخر کنے پا کہ ای انت اس کیو۔ کنا گروپ اٹی برک، پیسہ ہم ملک نے، عزت ہم ملک نے، شہرت ہم ملک نے۔ راست پاسہ نی، ای نم تو بریوہ۔ ہلو۔ ہاں، دادے ایفت کمانڈو تو ہیت کے۔ ہلو۔ ہاں، مالک سر کریرے۔ انت، دانگ اینگ کرے تو خلبو تے گولی ٹی ہموڑے۔ صحیح۔ کمانڈو دادے ایسن گروپ ئنا شامل مننگ خواہک۔ تو داسہ نی انت پاسہ دانا؟ نن داڑے ہر جوان ءِ ویلکم پانہ۔ کمانڈو، دادے بھاز زو امیری نا شوق ءِ۔ دا خواہش تے ہم نن پورا کینہ۔ ہرف اخس ضرورت ءِ نے۔ ابا، انت مس ابا؟ اگر نا طبیعت خراب ءِ تو رکشہ سے ڈاکٹر نہ کنا چنا۔ نہ کنا چنا، نی تول۔ اسہ نصیحت اسے ایتوہ نے کنا چنا۔ محنت کرک۔ ابا، ابا۔ ابا۔ کنے نم تو کاریم کروئی اف۔ ای بھاز بھلو غلطی اس کریٹ داڑے بسٹ۔ نمے دا نما جاگہ، نما بندغ آک، نما کاریم مبارک مرے۔ ای ہناٹ۔ دا امرو نی بندغ اس اسک بزدلو۔ ننے دا کاریم تیٹی بزدلو بندغ ضرورت اف۔ کمانڈو بندغ آن تو ننے کمانڈو بندغ داڑے ضرورت ءِ۔ او داسہ بندغ اس اسکہ۔ کمانڈو داڑتون نما بھاز آ کریرک۔ اگہ پاسہ تو۔ نہ، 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 دا کاریم کپیس۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ انت حال ءِ بھائی؟ خیریت، ٹھیک ٹھاک، خوش طبیعت، صحت ٹھیک ٹھاک، اللہ پاک نا۔ یار دا شوٹ اندانا پالش اس کیس۔ داسہ؟ او داسہ یار، مچس کافی اٹ۔ چلو صحیح ہے۔ داسہ کینہ تہ۔ ہندا چپلی تے پین چوٹ آتے کنے تے۔ ٹھیک ہے۔ بے غم مس صاحب، امک کہ نی پاس ہندن مریرہ انشاءاللہ۔ بہترین پالش اس کیوہ۔ دادو صاحب نا چمٹاک تیار مس۔ صاحب پنوک اف اتنا؟ پنوک اف اگہ۔ نی کلا کیو بریوہ۔ اچھا، دا ڈاکومنٹس آک نا؟ جی ہاؤ صاحب، دا ڈاکومنٹس آک کنا۔ ایم اے کرینس؟ جی ہاؤ صاحب، ای ایم اے کرے۔ یار، اف کنے افسوس بریک، نی داخہ قابل ءُ بندغ اس، ایم اے پاس اور داڑے تولوک اس یار۔ بس صاحب، انت پاو نے، ہرا ملک اٹی کہ انصاف متو نے، گڑا کنکون انگا نوجوان آک موچی مریرہ۔ پین دزی اسے کننگ آن تو جوان ای داڑے اینو عزت اٹ تینا روزی تو کمائفیوہ۔ اچھا، ای نے دا تینا کارڈ ایتیو، وزٹنگ کارڈ ایتیو۔ جی ہاں۔ کن تو ملنا انشاءاللہ نے جوان فائدہ ملک۔ ٹھیک ہے۔ سر، ای نا آفس آ بننگ چاہو؟ انشاءاللہ بننگ چاہو، نی کن تو اسہ وار سر۔ ضرور سر، سر۔ اگر نے موقع ملا۔ بے شک سر۔ مہربانی سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ Thank you sir. شاہ جان، انت حال ءِ؟ پین پین بس سر، جوڑ مسنے۔ خیریت، طبیعت آک جوان مسنے، بخیر خیریت۔ خیر۔ اللہ پاک نا کرم، شکر اللہ نا۔ امر مننگ ءِ شاہد جان، جواب نما امر گدرینگنگ ءِ؟ سر بس دا کل نما مہربانی کو۔ ای سوچتویسٹ ہم کہ قسمت کنے آ داخس مہربان مریکک۔ نہ، دا ہیت ءِ کبھی کپیس۔ نی کہ ارے دا سیٹ ئنا لائق اسس۔ نی کہ ارے دا سیٹ آ تولنگ نا قابل اس۔ نی کہ ارے ہراخس نا تعلیمی قابلیت ءِ، ای پاوہ دا سیٹ ولدانا ہم نیکن کم ءِ۔ نی کہ ارے ڈیزرو کیسہ، نیٹ ہمو گڑا ای خناٹ ای نے دا سیٹ آ تولفیٹ۔ Thank you sir, دا نما مہر آک ننے آ۔ سر، دا ہیت گپ آک مرسا کارہ، دا پا کہ ٹھنڈا اس پان نن کہ یا گرم؟ یار شاہد جان، ای پاوہ مچے ڈائٹنگ it it, مچے ننا ویٹ ہم ودانے، ای پاوہ گرین ٹی سے اگر پاس بھاز جوان۔ شور سر، دا صحیح پاوہ۔ اوکے، گرین ٹی اس پارے صحیح۔ اوکے۔ سر، پین بنو، مصروفیت آکو، زندگی امر گدرینگنگ ءِ؟ اور ہاں، کنا اینو بننگ نا مقصد پین ءِ۔ اصل کنے نے خوشخبری اس تروئی ءِ۔ امر خوشخبری سے سر؟ خوشخبری نی خنوس، انشاءاللہ تینٹ بھاز خوش مروس۔ دا کہ ارے نا محنت نا پھل ءِ۔ دا کہ ارے ننا حافظ کل آن اسکول تے تحفہ۔ سر، نم احسان نا زی آ احسان کننگ اورے کنے آ۔ ای ولدا دا ہیت ءِ کیوہ کہ امر نا احسان آتو تعریف اٹ سر۔ نہ، دا ہیت ءِ کپیس کبھی۔ کہ ارے دا نا محنت نا پھل ءِ، ہرا کہ محنت ءِ کرینس اونا پھل ءِ دا اینو نا۔ اچھا سر، پوسکن آ پروجیکٹ نا حوالہ اٹ گڑاس ڈسکس کر کہ او کاریم چہ وخت اسٹارٹ مننگ اٹی۔